Canê. Xatê. Canê. Taksek bêm pê bikî xêra bo te. Bêje bo. Xatî tê min ra cotek were çêkî cihêzê min ra. Tu kî bo? Xatî. Canê. Mirîşkê ra Sultanî hene? Tu kî ji her bêje tu kî? Ez bika Fatê. Bika Fatê? Erê Fata Sitê. Fata kê? Fata Qazê. Xatî. Canê. Xatî xêra îmana te te razı wî. Erê. Xatî weyşe her niyat xanî. Tu ez gudey bo bitek. Haşa xay çima dixeber he? Erê wele. Hala cücük bak cücük ne hatine ser karê mundikşine ser her her demnin ya aybe Xatî. Xatî. Ha. Aşırı koyu cigotakim. Xalo. Ha. Hala eta şey bim xêra îmana te. Destmêja te he? Ez cigotanim ez me tiştî nok ez xayır rom ez cigotanim ez bukê wanim ez serê tanim ez borê wanim. Xalo cêra mehkem xaçî ne xalî. Ha? Cêra mehkem xaçî ne. Na na ez koyu cigotanim. Ciya min 80 sal پیش پیدا همه هر خاصی دادی اینا محکم موز اما کیه و کنه اما کیه و از بیش کنم. خانم ها. خانم ها. خانم من نه چما تحقیق من نه من یه نوتای متنه دو این لیت تخوری رو دیتی. خانم ها. خانم با اول من دیتله کار جدی کردم این به جیوتانی. خانم ها. خلاص اخیرا بخوای تایتم شد بیشه خانم خیر بابا تا کار باگی کن. خانم آری؟ خانم ها. اخیرا ما بیتر از دست میدیم قطانش کنم ها. خانم اگر تلفن رو تدرک مزید ذریت اوی و بیشتیم. بسیار طبیعی زخواد خانم خدا میتن خانم قصر من یه جانم سمیش کن تارمش کنیم ای از اوی قون تانم. ای بخانم نه یه کسی که بیت قولام دیدی ها خانم مردی که دیگه از قوناتم قشنگی نه ولا شان نکن بی شبی تازه حساس کریم حق تاوه. حقی مقوله آری. کار حتی گوله دیدی که من قصه من ولی اوه اوه اوه. خانم اه. خانم یا تو چی بی؟ بس اصلا شک بگم خانم اه. تیرای دست خود بگیری تگه تگه اه. آری. دست میزا بگیری در کار میزا خود بکر اه. تیرا جاری محکم خاصی شیار اگر بکار اما آخر می‌خواد داشته نه ها نه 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 از محکمم. اگر نه مدت دی که غیر تو چی سی هرادی بعضی می‌کنی بعضی به چی خانم خانم اه. اه. خانم چی؟ در شب طبیعی مخواش خانم اینجا تو سر جمال رو نه خودی خانم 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 هست خواهی خانم اه. توی تو قصورم نمیاره نه جان چرا قصوری نمیارم؟ خانم توی قصورم نمیاره جایم همیشون تارم شدی آره. خانم چه گوت اگر حسی خود تو گره نیا خود که تو پشمان نوی یکی میری می. از می تو تو داری خانم اه. ترازه بوی آره. خانم میشتی وقت روتان یعنی ها. خانم در شب طبیعی نخواست برسن اه. خانم شب طبیعی نخواست سر جمال رو. آه در وقت باقی تا خانم تامین ایدان کنانی تقون آمدی بود داد سینا کرد خانم خانم اه. یعنی تو بیدی مقون حق ایرو تقون آمدی بود والا تحق کریم. بس ها؟ اپل یا کرو آره. آره تو چند سالی خیر بوده از چیزی سالی من. حالا تو پینجه آنجا که حتی گیدار محین سیار دی خانم این خانم.